लिहाजा निकुच मजलिस यल तेल गज ब्रो पकन कस मो मगर अक्सर माले पे आलो कर हे तल मोल क्या दपान सू वहत अमिस मालिस दपान हे निकाय बची से चलान दपान बह चु मंदान बह क्या अमस मालिस कुन ये नजर त्रावान ये मोल आसान जनानो मज नचान अगर इस ये बरकत मजलिस आसान अतना मोल बुस मे क्या इब्तदास मन रिश्तन मज करू कोशिश अस ग रज ग कस अल्लाह जल वाला अस ग रज ग मोहम्मद कुन सात तुम पितर थान वकील सह जायज माम थान वकील सह जायज बोय बुढ़ बब युद्ध जायज मगर वकील वकालत काबिल गवाह गवाही काबिल मर्द सतर कत पे कल मर्दस कत पे कोतम सतर तुम्हें याद ये मस्जिद मा जुमा चलान मर्द सतर नापि पे कोतम वन मिन सुरत मर्द सतर अगर नमाज मन सतर यल नमाज आया शाबाश नमाज आई निक मगर अड़ गवाह चु तुम वन निका मजलिस तिमन कोट आसान इम पेंट मन द्रामुत नबर ये तमिस दपान चुको दपान बहुत गवाह हे कमो वो दपान मे वन मल गवाही से पाय कत दपान मे नुन पाय और तुम वो अलमिया ओत वकील वन मे पुस दोपन मे पुस गवाहन वो मे तुम तई समझ क्या मजल निकान मजन मदियो तु किस रिल आब अचन ये ईजाब कबूल करू मजबूत अल्लाह तला दियो बे ग गवाह चुन तम यम नमाज गुजार गवाह गुन तम यम बाकिरदार दीनदार तेज यह बचन हंद जिंदगी आसान सवाल अमिस मेनस अजीजस बोय गवाह अलहमदुल्लह अमिस ब्या गवाह बड़ मोतबर यम सान हमशहर मोल ये जाए वली मोतबर नो तुमूमन अना वल यह मे दोस इंतई करीबी दोस अगर ना मे दोस थो गवाह यह गे कुछ रज कर ग नाराज अम ने नमाज ऐसे दोस्तन पर्म अमन खोफन पर्म अमन शाम पर्म अमन दिगर तन पेशन तन फजर तन कुने यह दिया गवाही ये अगर ऐसे वो कबूल यह ना कबूल कर्मुत पान रबन तो यह क्या कर हकस मस्जिद इमाम थन गवाह अगर ऐसे पन्नस रिश्त मन बासे दीनदार मस्जिद इमाम थन गवाह यह अगर तुम करान रिश्तेदारी रज कर कोशिश वल माम ग पोफ ग मास ग पितर ग रिश्त मन कर रज कर कोशिश वह दहो मोहतरम नजीर सब चान बची निका जुबेर अहमद गनाई सब दोन गवान मौजूदगी मे क्या तुम चुना पे बची नफस मोहतरम जुबेर अहमद गनाई सब जवजियत अंदर बख्शान बावत महर 8,55,000 रुपये बसूरत देवरत तुम बख्शान तुम बख्शान तुम बख्शान मोहतरम नजीर सब चान बची निका अजीजस सोहतरम जुबेर अहमद गनाई सब दोन गवान मौजूदगी मे क्या तुज बची ती पी इजाजत पन नफस मोहतरम जुबेर अहमद गनाई सब जवजियत अंदर बख्शान मोहतरम जुबेर वकील जरूरत अलबत् दोन गवान जरूरत गवाह फारूक अहमद गनाई सब बरदर ब्या मोहम्मद इरफान बट मोहतरम जुबेर चोन निका सान बिन सीस नाव सुमेरा नजीर दफ्तर बालिगा नजीर अहमद मीर यम शहजाद पोरा डांगरपोर अंदर रोजान दोन गवान मौजूदगी मे क्या तुम सान बिन नफस पौजियत अंदर कबूल कर बावज महर 8,55,000 बसूरत देवरा तुम कबूल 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 अलहमदुल्लाह रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह व बरकातुह। इन्नल हमद लिल्लाह
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله جل وعلا في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم هن لباس لكم وأنتم لباس لهن رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين آغاز و ابتداء سندر چھ تمام قسم کی حمد و ثنا بزرگی و برتری وحدہ لا شریک رب ذوالجلال اس کن سزاوار یہ وحدہ لا شریک رب ذوالجلال ان تو اشاز انتہائی اہم تو رچ مجلس اندر رچ جائے پان جمع کر اللہ تبارک و تعالی کریم سون سمن پنج دربار قبول درود و سلام ایسن کائنات کس امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پیٹ یمویت امت اسلام یہ دین اسلام واتنو حمد و ثنا تو درود و سلام پت یہ مجلس شتے سار نی معلوم یہ مجلس شت تعلق تھاون ازدواجی زندگی سے یک مجمس اندر چھ اللہ تعالی سندس ایکس بندس اللہ تعالی سندس ایکس بندی سوتن سو عقد کرن یم عقدک اجازت پان رب تے دیوان یم عقدک اجازت گو دیوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چیزک چھ میں گڈ اعتراف کہ یہ چھ مجلس مسجد مز آمس منعقد کرن اور مسجد مز یل اس کنسی شخص سن جے نئی زندگی ہوند آغاز کرو انسان شک امید جو باسان ینواجن زندگی تکر یہنس کامیاب و کامران حضرت اللہ جل شان یک مجمس اندر اس
نکاس متعلق انتہائی تفصیل کی ضرورت مگر یہ وقت تلوار کہ ہمیشہ ات پہ لٹکتا آسا خوشی اس کات چیئے کہ یہ مجلس اندر چو مہمان گوڑے حاضر اور امپتن سپد حاضر یس یمن دون پان ون عقد کرنا ون بول خفتن چاہیس 9 بجے غالباً کوشش کرو اس یہ پروگرام یمن کینسن منٹن مزن سمیٹنس نکاح چاہیس روج مت کرا تکیازی نکاح کرن چن یہ چن سون دور کے انبیاء کرام و پیٹن چیئے سلسل جاری ہو سر قیامت کی صبح سام گیسنی سلسل بان اس نکچ اہمیت بوزان ہمیش نکا سکوتا فضیلت یہ چیز بوزان مگر سوال جو اگر دن بوچن یت پر فتن دور اسمس یہ عقد شرعی گسان یہ کمو چیزوں سے تن چو کامیاب کرن حضرت اللہ جل شاہ اگر وہ تائی شہزاد پور کے نانگر پور کے نون کیا رسموں سے تن چاہ ونستام کا چیز گمت کامیاب شرعی طور تو ہن کے ایسے جواب نحس شرعی طور چنتم کامیاب کے وچ کام یہ بھی کہت مزن فرموی ربن رب جو فرماون ومن یتع اللہ ورسولہ یم فرما برداری کر اللہ تعالیٰ سز بے کرن فرما برداری تم سنس رسول صلی اللہ علیہ شرط چھو یہ تو ہی ہوتا جبس آکھ روزت فرما بردار وحدہ لا شریف بے بنیز پنن زندگی تابع جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب جی بوڑ انام چا دیون رب فرماون فقد فاز فوزا عظیما اللہ تعالیٰ جو امس فرما بردار شخص بڑ کامیابی آگا اگر تو یہی ون کہ اگر رب یتویتن فرمایا فرما برداری ستن چو اللہ تعالیٰ کامیابی دیوان اس کروا اعتراض مگر رب فرماون کامیابی دمائی سج دمائی نلاکٹ کامیابی کرے بڑ کامیابی آتا دعا کرو تیل رب سے رب یہ رشتہ سے گرزی بڑ کامیابی آتا آز کل ایک رشتہ اگر اس شریعت مطابق کرنے کوشش کرو تیمن رشتن چو فل راون رب زلجلال تیمن رشتن چو کامیاب کرن رب کائنات ہاں دنیا کی رسموں چھے اس کیفی زیادہ رٹ گئی مگر کوشش چھے اس کریں اس کا تو یہ وہ رسموں تو رواج و مزن نبر نیر وہ چھے اس بروٹ کالتے ایسے خود بھائی نکاتے نکو چھو مجلس تھی کرن قیم کا ایسے اس کچھن مزن آسان پارا پاتو وہ تو وقت اس وہ ٹینٹن تھا وانچ آزش ٹینٹو مزن تھی نبر نیرت یہ نکوچ مجلس کرن مناقض کچھ مسجد مسجد چاہ بہتر کی نیشن بہتر کیا تو اچھو یہ چاہ افراد چاہ احمد جی شریف لکھ چاہ پکن نماز یہ تھی نماز گزار یت مجمس مزن یت بوزن ربز آواز ربز کلام ربز فرمان بے بوزن فرمانی مصطفی صلی اللہ علیہ وسلم یہ چھو سو دوائی کس انسان اس یم سیتن انسان سو وجود چھو بچ لگا لہذا دعا کرو رب اس اللہ تعالیٰ کرن یت رشتہ اس کامیاب و کامران تحت تحید سلامت رب ذوالجلال یچ سادگی مزن خیر اور یہ لکان شخص شون یت مادرن دور اس پت پت زیادہ لگان یہ لکان شخص یت مادرن دور کس فتنہ سو زیادہ پتہ لگان تیمن اشخاصن چپت فتنہ سی مزن تراون وحد بولا شریف بچاؤ پرن پانی مو فتنونش نکو ایک تہیچ یید فتنہ اشخاصن تیم اگر گنزراو چل چھ میں گنزراون یہ چل تفصیل چھن میں کرن یت مجمس اندر چھو یت جائی تو نکاح کا کن
نکاح کاکُد برونٹھ کال پلین تم نا سفید پیج تمنی پٹن اس لکھان نکاح نام مگر وان بنو یت اخ بزنس وانو تجارت وانو آج ڈیزائنن پٹن ڈیزائن من کاغذ اور اڑ کاکت چھو تھی وچان تمن کاغذن چھ زنفر پکناوا نقص پیج چھ تم تم چھ پیج ز ٹوٹ مگر زنفر چھ پکناون اٹیج یہ اٹیجی پکناون سٹن چکن سے کامیاب رب فرماون اگر ت میون مانک بے مانک مینس رسول علیہ الصلوۃ والسلام سے تعلیم سکر چگسی کامیابی آتا چکری کامیاب رب ذل جلال ام پتن چھ شخص اک اٹیجی ٹھانڈ تلا تم منزن چھ ورق ز نیرا کاغت ز تمن دون کاغذن چھ اورے ناو آسان آ گیاو کاغذس ناو لکھت آسن یہ گیاو ٹھیک آج گاڑی تہ ناو لکھان نمبر پلیٹس پہ کن نمبر پلیٹس پہ کن گاڑی مزن ناو آسان لکھ تمس لڑکہ سن تو لڑکی ہوں اگر نمبر پلیٹس ناو لکھنے سن چون رشتہ کامیاب گچہ ہا بنا وقت کس نوجوانس وقت ہم گز پورم پور اڈس من تک لکھن سارے گاڑین تل ناو مگر یمن چیزن من کامیابی بیاخ یم ساتن اس ایجاب قبول کران اس یمن گوترن منزن بغراوان چ خزر نکاح پت تمن گوترن چ حدیث آسن لکھت ان نکاح من سنتی نکاح چ میانیو طریقو مز مگر پیغمبر سن طریق چن آت نکاح مزن نظر گسان اتنا کھلواڑ اس کیا سمجھ یل چا ون کاغذس ناو لکھن خاطر قلم کڑون تات کلمس چھ تلکن آسن لکھن دستخط کرن ول چھ تلکن کاغذس دستخط کران ام کلم چھ تیر چھ آسان تالو سکن قط کران ام کلم سکن گچھا یمن کامیابی نہ چھ کلم محترم اول ما خلق اللہ تعالی عن کلم گوڈنک چیز یس ربن پید کرے یا سوس کلمی کلمسی ون ربن یہ قیامت تام گچھ تلیک مگر کلمن تہ کریک ڈیزائن یمو ڈیزائنو سیت رنگ روگنو سیت چن رشتہ کامیاب کامیاب چ رشتہ داری کامیاب چ ازدواجی زندگی گسن اللہ تعالی سند اطاعت سیت بے چی گسن اطاعت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیت کامیاب دعا کرو ربس رب کرن یت مجمس تے کامیاب یم انسان بزرگن تے دین کامیاب اور یمس مینس عزیزس وٹنا سننے کا اللہ تعالیٰ کرن امس تے کامیابی عطا تو چھ پتہ نکاح کا چھ ونا نکاح چھ ونا یمن دون بچن کرو اس پانوے جوڑ نکاح چھ عربی لفظ اور یہ چھ کاشس مزن تے استعمال گسن یا کتو اوسک بوسے نکاح کھنی لفظ کس کرن استعمال ام کر عربی نکاح چھ عربی امک عربی معنی چھ ربط الحبل رز گنن واٹ کر بروٹ کال بزرگ سن اچن یہ وسائل بروٹ کال آسان لالٹینس تل وندس مز کمرن کھج پتج بنا وگو بنا بنا اکہ گاس تل سون حاج صب سون بزرگ آسان وندس مزن یہ وگو ونا یہ پتج بنا یل یہ حاج صب پتج مکمل بنا ام پتن ون امس حاج صبس دپس ہے یت مز یت وگوس مز یہ گاس کٹ اخ یہ کڑن نبر یہ ممکن نبر کڑن کن ناممکن یہ گاس کٹ ام پور وگئی مز نبر کڑن ناممکن اتھے پاٹن اقت اقت ونان یتھ دون بچن رشتہ کرو یہ اختلاف یہ الگ الگ گھن گچھا ناممکن گھن گھن ناممکن یت مضبوط جوڑ گھ مگر اس سمجھی تران یہ مولی صاحب پن زیو تو زبان تھکراون شریعت مانیو شریعت منچو کامیابی دینس منچو کامیابی مسجد مز نکاح پڑھ تمن تی کر آسان یہ تمو کورمت تم ناز لہذا یہ خوش آئین اور یہ زیادہ بہتر مسجد مزن چھو تہ نکاح کورمت منعقد
उम्मीद थोस अल्लाह ताला गोस रिश्तस कामयाबी दिन अल्लाह ताला गोस रिश्तस कामयाब कामरान कर ये मे बा मे नजर गिम यम निकाह कर निकाह कर तलस अतुलु थो यमस निकाह कर अल्हम्दुलिल्लाह मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सुन्नत तरीकस पड़ो अमल कर मगर यम अमल कर और पत तम बालिक बे आसस निकह जरूरत तम पजा निका निश पथ रोज कि निकस मज तम पजि निकह जिंदगी मजन और सू गोबर मोल कोर मोल गन पान खुश किस्मत जान यमस बालिक ग पुन बच वन ताकि मैं अब्बा जी तो अबू जी मे पन पान बसान खतरस मस मून ईमान बसान खतरस मसना सलाह मान निको करो तु सचे अकलमंद मोल यमस अमिस नची सुंद इशार फिक्र तरह ईमान जनाज न मगर अमिस मोल वन चाहू बेसत चाहू बेशरम चे कह कर कत अम वा गलत कि वो सही एम वो सही मगर मोल समझन एम वो गलत वन युत अमस मालिस ये बच कांड कर अतान मालिस गर्दन ये थोद मगर बच सन कारनाम पतन अम स गर्दन पान पे तवे आज युरफितन दौर निकाह कर तरीकस पे तरीक रसूल रहमत सल्लम यमो यमो अत थोल यमन बशारत खुशखबरी युद नसफ दीन मुकम्मल कोर्मुत वहदहु رسول الله صلى الله عليه وسلم فرمو اذا تزوج العبد فقد استكمل نصف الدين يعني بند نکاح کران امس نصف دین چ مکمل کرن رب ذل جلال فليتق الله في نصف الباقي باقی اس دین اس متن کھوچ جو کھوچن کیمش امام اس باقی اس دین اس متن کھوچ جو وحده رب جي فرمون يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم ولا تموتن الا وانتم مسلمون تفسير شو جيتس قالت جند شو فرما بردار روز الله تعالى سنت بيت مسن رسول صلى الله عليه وسلم يترشتس قوتا قال از گومت قات گرمتس وچز نماز مزن چس قوتا هي گسا रोजन मे कोत जकत दिन मज गई कोत ही हज शोखा वोखा तूत मगर बुझ दपान अगर तम चीजन मजन कोत गिम अरकान इस्लाम कोत ग नमाज मुतल फरमो नबी रहमतुल्लाह यु तुम प्राण वाद पे बोजान मान चश्मन ठंडक वन अगर शख्स नमाज पे अमिस पे जाए सू गिल्टी फील ग मे मा कोर गलत मे तो नमाज मगर उस ये निकाज मजलिस कोर मोल तो गोबर मोल खड़ा यमो जन वरी आमुत रिश्त गणित वरी आमुत गणित तल कोर मोल तो गोबर मोल कर पान वाय कत निका पारे असे वो रिश्त कोर ताय वन कुछ बिगाड़ पगह यीजो तुम पज जोरा तो कोर नीजन मान का अगर ये कोर मोल तो गोबर मोल नमाज किन कमजोरी आ मगर निकस मन कम से कम दीन ख्याल दपन ईजाब कबूल गोन तथे पिथ पड़न ईजाब कबूल सहाब कराम कर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ये तम सात रिश्त गणा तुम क्या तथ वन ये तमिस कोर मोल सुन गपान त्रो पमिस कोर क्या कोर क्या त्रो कोर त्रो थ तो ब्रो कल प्यालस त्रावान वो आज मे पाई कि आज प्यालस त्रावान तिक जमान बदलो ना वक्त बदलो आज प्याल लगे ना कुने आज आज बालटीन तम इत पड़ खानदर ग मगर काश वक्त किस मुसलमान निक पैगाम दिन तरीक पता क्यों नबी सोजमुत अल्लाह जल्लवा हंग तो मंगे फरमो रबन मे ना थोन तुम मिन्नत मगर अख मिन्नत छो मे मे कोर तुम मबूस मोहम्मद जर जर दालीम युम्मत गाश रोन दीन युम्मत नबी रहमतुल्लाह दिचाओ पैगाम दिन तरीक ये कोर पैगाम दिख कि
یتیم ساتن کوری مولی چھنا ونان ہے کوری کورتا نکاح تبا ان چلان چ کت پانچن اٹن جائن چ چلان کا کتن جائن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا یل کا چلن گچا سو گچا اک وقت اک سی جائے چلن یا تھزو یم کوری مولی یہ کوری مول چ فخر سان شاید ونان میں کوری چ اڑ گھر یوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتے تعلیم یمس کوری مالس نش کا مجم یور صاحب یا کا نکھو پیغام ہے صاحب بے شخص سن خاطر چن جائزی تمس کوری مالس نش گسنس تیتس کالس یتس کالس یہ گڈنی کے جواب دی ہاں یا نہ مگر یہ چھ اخ مجم یور اتن اکی گیٹ بیا چھ اتن بیکی گیٹ اخ مجم یور اکس کمرس مس ایم سی کوری متعلق یہ مجم یور یا کمرس مس ایم سی کوری متعلق اپ چھ نی اجازت تے اسلام دیوان ہس کوری مول نہ سو فخر یو کران دبا میانی کور چھ اٹھن جائے یل چھ شروع پٹ پک پیغمبر کریم چھ اس مشنس تے طریق اس پٹ تو نکا کیج کرنے کامیاب رب جل جلالہ یلی ون رسمنی پٹن اس گود وڈ پڈ رشتہ چھ چھنا یمن چھ رخصتی ونی دیاس رخصتی چھ ونی رخصتی ون پروگرام چھ ونی چھ واریا نکاح پر رخصتی کر مگر اگر کان کوئی مول چھ دپا باز تھاو پنن بچی گڈے نکاح پر شرط برو چھ جائز کی چھ غلط چھ جائز گڈے نکاح پرن چھ جائز مگر سوال چھ یت پر فتن دورس من چھ بہتر کنا یہ چھ سوال جائز چھ وچہ زم اس مسلمان چھ نہ چھ صحابی نہ چھ تابعی نہ چھ اتباع تابعی نہ چھ ائمہ دین نہ چھ اس خصلت طریق بزرگانی دین سون ایمان چھ کمزور سون اخلاق چھ کمزور اچھ عباداتو کی انتہ کمزور یل چون گڈے تھو چی کورن تہ نشون نکاح پرت تل گسک نہ صفت فتنہ نون شکار گسن وش کیا چھ گسن شخص مذکور تو نکاح پرت چھنا بار بار ونان کورن سیتن گو غلط کورن سیتن چھ استحصال ہے کورن سیتن چھ خلوار بعض اوقات مزن چھ یمن سانن گوبرن تہ عزیزن سیتن تہ خلوار یوت بہترین لڑکو چھو ایم لڑکن چھن پنہ زندگی مزن کچھ کور کن اٹھ تجمت کتھ ایم سن گھر کو نکاح کور یا چھ خوش کہ نا خوش چھ خوش گڑے تھے اس نکاح پر کور چھ ایمس نکاح پر ونا اس گسو چکرس لڑکا چھنا تھئی لڑکا چھنا لڑکن کور نکاح پر چکرس یمن گسو یوسا یہ کتر جائز کہ نا جائز یمن چھ نکاح پر تیم اگر گسان تہ پروا اوس کہ یمن چھ نکاح پر مگر لڑکن کور اعتراض دمنس جیتس کالس نہ رخصتی گس جیتس کالس کرو پرہیز پت نیرو آرام سان بز چکرس لڑکی چھ یوہے مسئلہ بناو دبن نا مے چھ رشتہ ژٹن یہ لڑکہ لگن مے اور تعجب کت چھ تو کریو تعجب بات کت پٹ لڑکی چھ دبن مے چھ ایم سچن رشتہ کرن یلی وجہ معلوم کر عزت لڑکی ون یہ چھ نمازی پرن عزت لڑکی ون یہ چھ اخلاق و لڑکہ کے کردار و لڑکہ کے یتھ لڑکی سبب پرسک دبا لڑکہ چھ سگریٹ چوا لڑکہ چن سگریٹ چوان تکیاج اڈن کورن چ باسان ہائی فائی لڑکو گو سوئی جمس اسس مزن کیا زندگی خراب کرنک آل موجود ہے علمیات لہذا یل چ پیغام دین طریق چک چون رشتہ کر کامیاب حضرت اللہ جل شان یمس مینس عزیز دبن فیس از دی انڈیکس اف مائی حکم چ لگن ظاہر مولی صبح وچو تے ریشانہ ہاں کلس پٹن تو کمیز دارا چھ لگیت تے یہ گو مولوی تو اچھا باسا یا دورس مزن چھ مولوی زیادہ مقتدی چھ کم یس تے اج یم شخصن تے سفید کوٹ لوگ نا مے چھ باسا تمس ون سری کے ڈاکٹر صاحب من نہ سا نہ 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 اگر تو کرہن کوٹ لگیو نا پتہ چھ تو یت کا کری نہ چھ آلو وکیل صاحب مگر یان چ ریش زیٹ رو بے تو کلس پڑن تو ساری چی آلو کرن ایون بس ہون کلینر ہے کیا چی ون مولوی صاحب کی رائے دار اگر ایمس بیچار چھن آسان قل هو الله احد سیود یاد مگر نال کیا جوتا
مگر پرت اکس پز نمن دینی معاملات مز پن زو استعمال کر زو کر سی استعمال یمس تیوت نالج آس تیوت علم آ لہذا ضرورت سارے یت مشنس مزہ یت دورس مز سمجھان حکم تو لگان ظاہر یت یم سن ظاہر آتی ون بھائی یہ نوس مت ترپان باقی کو زانا باقی زانا وحدہ سنس عزیز سن ظاہر تنان یہ اللہ تعالیٰ نوزمت سنت تس بتس پہ برکت کرنس رب کائنات اور یہ سن ہمشیر اللہ تعالیٰ کرن امس تن کامیاب و کامران یمن دون بزن کر عظیم دولت عطا رب یم نکاح سمن دونونی بزن کر یہ اور برکت رب کائنات مگر برکت تھی نکس یم برکت وول نکاح کورمت نت من سا اڑین یہ نکاح کر تہ گوا نکاح پتن برکت کن بیبر کتی اڑی جواب دان مولوی صاحب نکاح ورائی اس آن ثور زینا یت پڑا نکاح کور مے نظ تران فکری مینس کارس کیا یہ کھال نا خطا دینس کی امس شکایت کرن ولس ون بہ یم سات ٹھے نکاح کور دین تول تھا یاد چوس یا تک یاد اللہ تعالیٰ سن خوف چوس یا طریق سی خاندرس مس طریق چاہیا وی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت نکھس مزن راتس آسی گیون چلان یت نکھس مزن راتس آسی ڈی جے سسٹم چلان اور اتی آسی سون مرد تی اتی مستورات تی اتی تات نکھس وشا رحمت یس ابد یم چھ پت صبح کران سری دعا اللہ تعالی کرنے آباد ہے کال پٹن کم کمن وحیاتن مزن اوس امے کال پٹن پنس ایمان اسلام جنازے کو صبح چاس ونا اللہ تعالی کرنے نہ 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 رب جی فرماون ولا تموتن الا وانتم مسلمون یعنی وزیزو یمس مینس عزیزس کر سکون عطا رب کرنس عطا رب ذل جلال تسی سکون یت سکون اس عطا کر مت ربن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن اس گرواجن سن موج تمس کیا اس ناو حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ یو تمن دون بچن محبت اس اللہ تعالیٰ کرن یمن دون بچن تھی محبت عطا یا جائے گو مہر مقرر یمو یمو یہ خاندر خطر ات تلنا تھوت اسو چھ نکاح کر تہ چھو ساروی مہر دتمت اے ڈانگر کوری چھ سب کرتی تہ چھا ساروی مہر دتمت الحمدللہ اگر کنس مہر دت پت واپس نمت آس گزارش کرس بہ گھر واجن دز مہر واپس محبت بڑھا کن کم گھ محبت بڑھائی رب العالمین یل یم لڑکن ونی مہر دیت یتھے اس ایجاب قبول کرو یہ سوری مہر بن کم سن یہ سوری مہر چھ اس کو دیت حق بن وان چھ یمس لڑکس حق تو فرض یم وعدہ تو زفریق وکنس کریو کور مول تہ یتی یم وعدہ تو وکنس زفریق کریو وعدہ کرجو قولو قولا سدیدا اتیاس اڑی ونا دپانے میاز اس خاندر کرن مگر یہ گنائی ات نز لگی نی کور یہ میر یہ خاص ذاتا واتا کی رتر دپان آج رتر تہ لگہ نیم سوال لگ وچ رب سند ارشاد رب فرماون یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس ربن کرس اکس نفسس نش پید آدم تو حوا علیہ السلام وچ اس اک گھر کن دون گھرن یس یعنی ستب اکی گھر نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو کلکم من آدم و آدم من تراب تو چھو ساری آدم سی زامج آدم چھو اللہ تعالیٰ بنو متقات مچ ہے وہاں کچھ چاہت میں تکبر کر اکسی گھر سمزن روجت کٹا اس آخ بوئی امیر تو بیاک اس غریب اکسی گھر سمزن روجت کٹا اس آخ آلات بیاک اس ادنا یہ ذات باتک سلسل چھو ختم کرمت ربن آزمت 1465 وری مگر وہ تھی دپان ہے گڑز ہاو بہ توتہ مولوی صبس اگر تم مے وون ذات چھ ٹھیک تو تیل کر اگر نہ تیل نا موقع یہ مولوی صبس کس علم چنی چھ قرآن یل چنیش قرآن نصوص آئی اچھا مولوی صاحب تاون سائڈس کن قرآن تاون سائڈ ات گو مولوی صاحب تاون سائڈس یل چا دو مقرر کر آز کس رت چلان آز کس رت چلان گزر
اگست کِن سفر اگست سارن یاد آج سفر چل سفر مجھے نکاح کرن جائز نکی کر سفر دپا نہ سفر کریت اصل اکلی بس بلا لحاظ و مسلک و جماعت بلا اختلاف یمن رتن ہند خالق کس محرمس مزہ نکاح مگر واریہ دپا محرمس مز کرو نہ نکاح کی دویم خلیف تلز ناو ونیو دویم خلیف حضرت عمر عبد الخطاب رضی اللہ یلی امیر المومنین فاروق کی عظمت نکاح کرنا وزیو ریت اس تم ساتن محرم یلی فاروق کی عظمت نکاح آو تو کشرن یہ نا نا کشر جبا نز دبان از محرم اسمت تشنی ما نی سفر اسمت نمبر ز دبان ہفت اسمتن تیوچی آگ دو نعوذ باللہ نعوذ باللہ تم چی دبان ہفت اسمتن چی آگ دو سو چی منحوس یہ من دہنون خالقوس دہن ہند خالق اللہ تعالیٰ یل تمام دہ بن اللہ تعالیٰ یل تمام ریت بن اللہ تعالیٰ چند بہ کس گئی بن کن فرشس پہ ون یہ ریت اصل ہو دہ اصل تمام دہ اصل ایون دہ کھو دہ دین بہار ہاون رب ون کشر مسلمان رمضان المبارکس مز نکاح تم رمضان مز نکاح کر اللہ تعالیٰ ہائے دین بہار تیتس کالس یہ قیامت بہ کر دنونی گزارش کہ یم تھی ونکس وعدہ کرو وعدہ کرجو قولو قولن سدیدہ نمبر ز تہ حق تو فرض تھی کرو سانہ ہمشیر ستن یہ یور رزر تو خیر ٹھیک نتہ عموماً اکثر نکھن مزن گسان پران ون تسان مولی صاحب پران تک لڑکہ کر اہن قبول مگر ریت بعد ون مے نا قبول یہ قبول یل کرک نا قبول کرز کم سی قبول دل سان کر اور نمبر ترے اس کور ہند والد صبح محترم نذیر صاحب امس کر بہ گزارش ام آس پن بچی کرم رس تربیت امس ام سز بچی نکاح بعد امس بچس روزن سکھس مزن تہ ست دکھس مزن تہ ست خوشی مز تہ ست غمس مزن تہ ست توفیق دین رب ذوالجلال بہ کر تہ گزارش محترم نذیر صاحب تہذ بچی اس بیس سون عزیز کیا تھی ناوس زبیر صاحب زبیر صاحبس تہ حق اور امس سانہ ہمشیرس تہ حق یم گسن دنوئی بات آسن موحد یعنی اللہ تعالیٰ گسن یم سمجھن وحدہ نکاح بات سارنی آشن آش تمنا آرزو کہ مے گوس اللہ تعالیٰ نکاح بات کرن اولاد صالح عطا دعا کرو ربس ربا اولاد تہ کرزت عطا یمن نہ ونی سوزمت چھ تمن تہ کر عطا اولاد دن وول کس اولاد دن وول کس یل نہ رب سن اذن تہ یژھن آس اولاد میلہ ژ گس تہ دل بجائے امریکہ کہ اولاد میلی اگر ون رب سن یژھن اوس ٹھے نہ امریکہ گژھن ضرورت گھر بیس گھر دی اولاد رب ایمان نمبر ز یہ تہذ بچی گھس نماز پانچ وقت پڑھن پڑھے ان شاء اللہ نمبر ترے یہ بچی گھس رمضان چ روزہ تھاون واجب بی گھس پنس عزت رچ کر واجب نمبر ٹور یہ بچی گھس یت یور یمس پنس بچس جوس کام مز فرما برداری کر واجن اللہ تعالیٰ دینس توفیق مگر کمن کام مز کمن اڑین لڑکن باسان یتھے خاندر کران یہ گھر واجن اس بلان یپری ونوس تپر چھس وتھن تو بہن مے کیاز وہ لفظ جوس سی مے کیاز وہ نذیر صوبس ہمشیر امس بچی ون یمس بچس روز فرما بردار مگر کمن کام اگر یم بچن اللہ بچو اگر یم بچن پنہ گھر واجہ ونکا سہ کم یس شریعت حرام کرمت آس بچی شا مان یہ چوان لڑکہ شراب ام ووت پنہ گھر واجن ٹھیک شراب گھر واجن کورنس انکار شراب چون حرام ڈرگس کرون چھ حرام امس لڑکہ ونان کل تھو تھی ہے ٹھیک چکن مانا ٹھیک خاندار سن مان مگر مان کیا مان جوس توے کور مے لفظ جوس استعمال اللہ تعالیٰ دین جوس مانو کی توفیق بہ کر محترم مثال زبیر صبح گزارش تہ حق تو فرض تھی گھو مہر ادا کر تھی ونکس الحمد للہ ادا کرو دم حق تہ تھی گھو سان امس ہمشیر ستن بود باش سان پیار سان محبت سان مائی سان کت کر غضب نی کی شرارت نی کی لڑائی نی کی معمولی معمولی کتن پہ گھو تھی فساد تلن تو فساد بناون یہ تھی عموماً بوزان سان بزرگن زیادہ پہم پتہ تمہن دون بچن لڑائی کیا گئی
وہرو سند رود نا اوتر پھر ون مانے وہرو سند رود تھی پیے مگر سہ پیوان سہان کیونکہ موسم گو تبدیل یہ ات موسم من خیر تک کرین اس امیدوار یہ ات موسم من شر تم نش بچی اس رب ذوال جلال مگر یہ تھو یاد یہ وہرات وچ میں کشیر من اور وچ میں کن جائے خبر تو شو ات اتفاق کرن یہ وہرات وچ میں یہ میں ترن وہرات فکری کہ اگر ڈانگر پور رود پیوان کن پور پیون کی دون بچن ہز لڑائی گھس کن سات دون بچن توتو میمے مگر تریم نفر نہ گھس نہ ات توتو میمے یس من وسن یعنی ات من زام ثائے درکا کن ثائے موج پن ثائے ہچ موج ثائے بی کان رشتہ دار ثاو ون نا چن یہ وہر سند رود بنان ون بن جنوری شین اس مارچس تام پتہ مکلے تو اتفاق کرن لہذا ضرورت اگر یمن دون بچن اختلاف کن ساتن گھس یمن فطری محبت دیوان حضرت اللہ جل شانہ اللہ تعالیٰ کرنک محبت عطا رب کرنک پیار عطا سکون کرنک عطا ملن سری کرنک عطا یک مجمع دین تا رب ذوال جلال میں واقعی دل ونان کہ بہ کرہ طویل گفتگو مگر میں وقت تہ خیال ہفتہ نماز وقت تہ گو انتظامیہ مسجد ذمہ داران مسجد اللہ تعالیٰ تھین یمن تہ صحت و عافیت اندر یم بزرگ ون بزرگن سائے گھس پوشن رب ذوال جلال یمن بزرگن متعلق یہ عمر کرن دراز رب اور اس لکٹن لکٹن دین یمن سفید ریش والن قدر کرن توفیق رب کائنات اس کرو ایجاب و قبول تم پتن گھس مجلس اختتام انشاء اللہ اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آلہ واصحابہ ومن تبعہم بإحسان الى یوم الدین اما بعد آج وہ سفر چودہ شیت شیتی ہجری ساڑھ اٹھ بجے پہ لج اس خود بنک کاروی آج پنچ اگست زاس ثوہ حنفیہ جامعہ مسجد شہزاد پورہ ڈانگر پورہ تفصیل صحیح یت مجمس من نکاح گسان زبیر احمد گنائی صاحب سان بین سمس ناؤ سمیرا نذیر سمیرا نذیرس ولی امس کس امس وکیل کیس کس امس ولی ولی ونان سرپرست امس بچی کس سرپرست آسان کس مول لہذا نکھچ مجلس یل تل گھس برو کن پکن کس مول مگر اکثر مالین پیوان آلو کر ہے تل یہ مول کیا دان سوری پہ بہت امس مالس دپان ہے نکاح بچی چلان دپان بہت چھس منشان بہت چھس مگر امس مالس کن یتھ نظر چھنا تراوان یہ تریش امس مالس کن یتھ نظر تراوان یہ مول آسان زنانو مجھ نچان مگر اس یہ برکت مجلس آسان ات ونان مول بچس منچان مے کیاز ابتدا سمت یمن رشتن مز کریو کوشش از گھس روز گھن کس اللہ جل وعلا از گھس روز گھن محمد رسول اللہ کن ساتن چھو تھی پتر تھاون وکیل سو جائز مام تھاون وکیل سو جائز بوئے بڑی بب یہ جائز مگر وکیل گچھ وکالت قابل آسن گواہ گچھ گواہی قابل مرد سن سطر کت پہ کت تام تلس مردس کت پہ کت تام سطر تشنا یاد یت مسجد من جمعہ چلان مرد سن سطر ناپی پہ کت تام کٹن تام مین سرت رخبہ مرد سن سطر اگر نماز من سطر یل نماز آیا شاباش نماز آئی نک مگر اڑ گواہ چھو تھی وچان نکاح مجلس من کوٹ آسان ام پینٹ من درامت نبر یل تمس دپان سکیو دپان بچھس گواہ اے کمیو ون دپان مے ون مل گواہی چھے پائی کات چھے دین دپان مے نچن ون پائی کی اور تھی وچھو علمیا چھو یہ اوتر چھو وکیل ونا مے پرس تمس کمس دون مے اس پرس پوری گواہن ون مے تو پرسو سا تو اس وقت تے دباس نشن ائی سمجھ مس کیا چا اس مجلس نکان مزن مدیو تے کس رتل آب اچنا یہ ایجاب قبول کریو مضبوط اللہ تعالی دیو کام بے گسن گواہ چنن تیمے یم نماز گزار اس گواہ گسن چنن تیمے یم باکر دار اس دیندار اس تکیاز یہ بچن ہندی زندگی ہوندا آسان سوال امس میس عزیز بوئے گواہ الحمد للہ امس بیا گواہ بڑ معتبر یمس سانہ ہمشیرس مول یت جائے ولی معتبر
عموماً أنا بلس يا شيمي شيمي دوس انتي قريبي دوس اگر نہ مے دوس سو گوا یہ گس مے اے چا کچھ رز کرن اے گس نہ ناراض ایم نے نماز چن چ دوستن پرم ایم نے کھپتن شروع پرم ایم نے شام ہی پرم ایم نے دیگر تن پیشن تن فجر تن کنے یدی گاو یا اگر چا ونی قبول ینا چین قبول کرمو تی پان ربن تی یہ کیا کر بے سن حقس مس کو مسجد امام تھزن گواہ اگر چا پنس رشتس مدن باسے دین دار چن مسجد امام تھزن گواہ یہ چھو جوئی اگر تو چھو کران رشتہ داری رز کرنے کوشش ول مام گس رز پوپ گس رز ماس گس رز پتر گس رز رشتن مدن کرون رز کرنے کوشش واحد ہو لا شریک اللہ تعالی کرن یہ رشتہ کامیاب نجیر صبح کر گزارش تہذ بچی نکاح گسان سنس عزیز سمس ناؤ زبیر احمد گنا یہ ولد نظیر احمد گنا زنگی باغ چکورہ روزان تہم بچی ہند طرف زگوا اخ مبشر احمد میر بیچ محمد شفیع میر صحیح مبشر کت محمد شفیع کت محترم نظیر صاحب چانہ بچی ہند نکاح گسان زبیر احمد گنائی صبح سے دون گوان موجودگی مس کیا تھی پنہ بچی ہند نفس محترم زبیر احمد گنائی صاحب زوجیت اندر بخشان بعوت مہر 8,55,000 روپیہ بصورت زیورات تخشان محترم نظیر صاحب چانہ بچی ہند نکاح گسان سنس عزیز ست محترم زبیر احمد گنائی صبح ست دون گوان موجودگی مس کیا تہذ بچی تیش پنہ اجازت پن نفس محترم زبیر احمد گنائی صبح زوجیت اندر بخشان بعوض مار 8,55,000 بصورت دیورات تم چاس بخشان الحمدللہ رب العالمین بکر گزارش محترم زبیر صبح سے امیچن کنسی وکیل سن ضرورت کے البتہ امیچن دون گوان ضرورت آگ گوا چو فاروق احمد گنائی صبح یسی برادر چو بیاب چو محمد عرفان بٹ صبح محترم زبیر صبح چون نکاح چو گسان سان بن سے تیمز ناو چو سمیرہ نظیر دختر بالگم نظیر احمد میر یمزن شہزاد پورا ڈانگر پورا سندر چو روزان دون گوان موجودگی مس کیا کوئی تو چوا سان بن نفس پنہ زوجیت اندر قبول کران بعوض مہر 8,55,000 بصورت زیورات تو چوس قبول کران قبول چوس کران قبول چوس کران الحمدللہ رب العالمین دنونی بطن کرو سوئی دعا یسی من دعا کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ کرن دنونی بطن برکت دنونی بطن کرن خیرس پر جمع محترم زبیر صبح تے کرن برکت دنونی خاندانن کرن خیرس پر جمع اس تے تہی کرن خیرس پر جمع ربا یس بیمار تمس کر شفا گرن مزن بیمار تمن شفا مستورات مز بیمار تمن شفا بچن مزن بیمار تمن شفا ربا یت مجمس مز یمس یس نی خاجات تس تمس کر روا ربا یمس نیک مقصد تس تمس کر روا ربا قرضن چیس نام ولمت کافی یم تی یت مجمس مزن مقروض قرض دار تہندن قرضن کر نخوت ربا نری مزور چی واری ہم مزورن کر برکت ربا تاجر چی پریشان تہندن تجارتن کر برکت ربا بالخصوص سن عزیز سن شفیق نوجوان چی ونت چنس روزگار پیار اگر تو روزگار دہ تم چی سوئی قبول کرنے خاطر تیار نچی سان عزیزن دچن تی میلن روزگار کھوور تی میلن روزگار مگر تم چی پنس ایمانس روش کر چن سی انتظار ربا یمن بے روزگار نوجوان انسانن کر حلال کار آتا رت کار کر آتا یمن سانن بزرگن کر ہدایت اس کر دین اسلام کی ہدایت قرآن و سنت کے نور سے کر مالا مال اس کر قرآن و سنت فہم آتا ربا اس بنا پان وئی نم تماز اس کر اکت سن محبت آتا بغض حسد نش بچا کین عداوت نش بچاؤ لڑایو تو جبرو نش بچاؤ ربا یم سفید دیش پر بزرگ اس لکٹن لکٹن دی ہن احترام کرن توفیق ربا یم تھا صحت و عافیت اس مس ربا یمن یمن دی اس قدر کرن توفیق یوس عمر کر دراز ہسپتال اندر چ بچ واریا بیمار پردگر شفائی کمل کر عطا واریا بچ گزران امس مالس ماج ام پتن تہ بچ دت آزمائشی پروردگارا یہ مول موج کر آزمائشی مز کامیاب ربا یمن دتمت چی تم بناو صالح یمن نے دتمت چی تم کر اولاد صالح عطا رت اولاد کر عطا ربا یہ سن ہمشیر کرجن امس بچس سے آباد ات گھر سن کرجن آباد و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ